سىلەرگە ئېيتماقچى بولغانلىرىم ئىنتايىن كۆپ، ئېيتىپ بولالمايمەن. بەزىلىرىنى ناخشىلىرىم بىلەن يەتكۈزدۈم، يەنە بەزىلىرى كېيىنكى ناخشىلىرىمدا ئېيتىلار بەلكىم. مەن ھېكايىسى بار ئادەم. ھېكايىلىرىم ئارىسىدا سىز بىلىدىغان ۋە بىلمەيدىغان مەن، بىلىشكە ئەرزىيدىغان سىز ۋە بىلگۈم كېلىدىغان ئۇ ھەم بار. بۇ ھېكايە ھەممىمىزنىڭ ھېكايىسى. ھەر ئويلىسام ئەس يادىمدا بار ئىدىڭىز، مانا بۈگۈن ھۇزۇرۇمغا خۇش كەلدىڭىز. نامى داستان قەدەم يەتكەن ھەممە يەردە، بىزگە ھەمراھ نەگە بارساق بۇ سەركەردە. سەركەردە خەلقئارا سودا چەكلىك شىركىتى تاجدارلىقىدا ئۆتكۈزۈلۈۋاتقان خۇش كەلدىڭىز پروگراممىسىنىڭ بۈگۈنكى سانى ھۇزۇرۇڭلاردا بولۇۋاتىدۇ. مەن ئابدۇللا ئابدۇرېھىم. توغرا، خاتا كۆرمىدىڭىز. بىزگە ئىزچىل ھەمراھ بولۇپ، ئىشەنچىمىزگە ئىشەنچ قوشۇپ كېلىۋاتقىنى دەل سەركەردە مۇراسىم يۈرۈشلۈكى. سەركەردە مۇراسىم يۇيۇش بۇيۇملىرىغا مۇھەببەت سىڭگەن. شۇڭا سىز ۋە بىزنىڭ ئېرىشىدىغىنىمىز ھەقىقىي ساپلىق ھەم ئەلا سۈپەت. سەركەردە يىللاردىن بېرى ئۈزلۈكسىز ئىزدىنىش، تەتقىق قىلىش، يېڭىلىق يارىتىش نەتىجىسىدە مەھسۇلات سۈپىتىنى ھەر بىر ئىنچىكە نۇقتىسىغىچە ئەلالاشتۇرۇپ، ھەرقانداق ئېھتىياجىمىزغا ئۇيغۇن كېلىدىغان مەھسۇلاتلارنى بازارغا سالدى. سەركەردە مۇراسىم يۈرۈشلۈك يۇيۇش بۇيۇملىرى. بۈگۈنكى سۆھبىتىمىزدە يەنە مېنىڭ يەنە بىر سۆيۈملۈك ئىنىم، بىزنىڭ خەلقىمىز ياخشى كۆرىدىغان ناخشىچىمىز، ھازىر بىزنىڭ قەشقەر دىيارىدىكى بىر ئاۋانگارد، بىزنىڭ ئەڭ سۆيۈملۈك ئوقۇغۇچىمىز ئوبۇلقاسىم ئۆمەر. كۆپچىلىككە ناتونۇش ئەمەس، ئوبۇلقاسىم ئۆمەرنىڭمۇ خېلى تارىخى كونا ھېسابتا، يەرلىك تىل بىلەن ئېيتقاندا، چىشى كونا ناخشىچى دېسەم. كاللام تۇپراق. قەشقەردە نۇرغۇن ياخشى يىگىتلەر بار. قەشقەر شەھىرىدە مەدەنىيەتنى، يەرلىك ئالاھىدىلىكنى ئۆز ئاھاڭلىرى، ناخشىلىرى ئارقىلىق كۆپچىلىككە، تېخىمۇ كەڭ كۆپچىلىككە، جۈملىدىن جۇڭگودىكى پۈتۈن ھەر مىللەت خەلقىگە كۆرسىتىۋاتقان، ئاڭلىتىۋاتقان، ئىپادىلەۋاتقان يىگىتلەرنىڭ ئىچىدە ئوبۇلقاسىم ئۆمەر يەنە مۇھىم ئورۇندا دەپ ئاشۇنداق سانايمىز. ئوبۇلقاسىم ھازىرمۇ شۇ يەنە ناخشا ئېيتىش، ئىجادىيەت، ھازىر قوشۇلغان ئىجادىيەت بولدى. ئادەمنىڭ يېشى چوڭ بولغانسېرى، چوڭ بولغانسېرى، بىلىشى، نەزەر دائىرىسى كېڭەيگەنسېرى، ئۇنىڭدا مەلۇم يېتىشمىگەن ھېسسىياتلار، تونۇشلار تولۇقلىنىپ، مانا خۇددى ناخشىچىدىن ئۆزىنىڭ تېخىمۇ چوڭقۇر ھېسسىياتنى ئىپادىلەيدىغان ئىجادىيەت سېپىگە ئۆتىدىغان گەپكەن. بۇنىڭغا بىر جەريان كېتىدىكەن، ياشاش كېرەككەن كۆپرەك. جۈملىدىن مۇشۇ ئۇكاممۇ ھازىر ئىجادىيەتلىرىنى ئاڭلاۋاتىمىز پات-پات. ئەمدى ئوبۇلقاسىمنى قايتا تونۇشتۇرۇپ ئولتۇرۇشنىڭ ھاجىتى يوق. دېمەك، بۇ قەشقەر يىگىتى. كىندىك قېنى تۆكۈلگەن يۇرت يېڭىسار. مەن قانداق تونۇشقان دېگەنگە كەلگەندە، مەن ئۆزۈم سۆزلەشكە تىلىم ئاجىزلىق قىلىدۇ. ئۇكام ئوبۇلقاسىم ھېسابتا بۇ مېنىڭ ئەسلىدە يېشى كىچىكرەك بولسا ئوغلۇم دېسەممۇ بولىدۇ. شۇنچىلىك دەرىجىدە يېقىنچىلىقىمىز بار-دە، ئۇكام. ئەمدى شۇڭا سەن ئۆزۈڭ بىر سۆزلەپ بەرسەڭ، ئىككىمىزنىڭ تونۇش جەريانىنى. بولىدۇ. مەن يەنىلا ئەڭ ئالدى بىلەن مېنىڭ مۇشۇ سەنئەت ھاياتىمغا ھەم مۇشۇنچىلىك نەتىجە يارىتىشىمغا دەسلەپكى قەدەمدە ئۇل سېلىپ بەرگەن ئۇستازىم سىزگە يەنە ئەڭ ئالدى بىلەن رەھمىتىمنى ئېيتىۋالاي. رەھمەت، رەھمەت. ماڭا ئەمدى بۇ شۇ 90 نەچچىنچى يىللىرى سىزنىڭكى لويۇن پىلاستىنكا، ئايرىلىش، قارا تۇپراق دېگەن شۇ پىلاستىنكىنى ئاڭلىغاندىن تارتىپ، شۇ سىزنىڭ جېنىڭىز چاپلىشىپ قالغان چاغ. شۇ چاغدا بەلەك ئادەمنىڭ ناخشىسىنى قەتئىي ئاڭلىمايتتىم زادى. سىزنىڭلا ناخشىڭىزنى ئاڭلاپ، سىزنىڭ ئاشۇ ئۇسلۇبىڭىزغا بىلىپ بىلمەي نەچچە يىل بېسىپ ئاڭلاۋەرگەندىن كېيىن كىرىپ كېتىپ، تەبىئىي ئىش. شۇنىڭ بىلەن بۇ سىز بىلەن بىر تونۇش ئارزۇ ئىستەك قەلبىمدە داۋاملىق نېمە قىلىپ تۇراتتى، ھېچ پۇرسەت بولمىدى. ئاخىرقى قېتىم 98-يىلى سەنئەت مەكتەپكە ئوقۇۋاتقان مەزگىلدە، قەشقەر سەنئەت مەكتەپتە. قەشقەر سەنئەت مەكتەپتە ئوقۇۋاتقان مەزگىلدە سىز بىلەن شۇ چاغدا 2000-يىللىرى بىر تونۇشۇش پۇرسىتى بولۇپ قالدى. يەنە بۇمۇ سىزنىڭ كەڭ قورساقلىقىڭىزنىڭ نېمىسى بىلەن بولدى-دە. ئالدىدا كۆرۈشۈپ باقمىغان مەسىلەن ئىككىيلەن. مېنىڭ شۇنداق ئارزۇيۇم بولغان بولسىمۇ، ئەمدى بۇ ئارىلىق شارائىت ياخشى بولمىغان. سەنئەت مەكتەپنىڭ تۈۋىدە ئەنۋەر ئاكامنىڭ ئۆيى بارتى سىزنىڭ. ھە، مېنىڭ ئاكامنىڭ ئۆيى. بىر پۇرسەتتە سىزنىڭ شۇ ئۆيگە كەلگىنىڭىزنى ئاڭلاپ قېلىپ، مەن ئۆزۈمنى قىلىلىق قىلىپ بېرىۋەرگەن. ھە، پۇرسەتنى چىڭ تۇتۇپلا مەن كېلەي دەپ ئىشىكنى چېكىپ باردىم. سىز بىلەن كۆرۈشتۈم، ھاياجانلىنىپ كەتتىم. ئۇنىڭ ئۈستىگە مەن قىلىلىق قىلىپ ساۋاقداشلىرىمنى باشلاپ ئېچىپ كەلدىم. جۈرۈڭلار، ئابدۇللا ئاكام بىلەن كۆرۈشۈپ چىقىمىز بۈگۈن، قانداق قىلساق بولىدۇ دەپ شۇ 2000-يىللىرى تونۇش پۇرسىتىگە شۇ ئەنۋەر ئاكامنىڭكىدە سىز ناھايىتى كىچىك پېئىللىك بىلەن ھەممىمىزنى بالا-باش باشلىدىڭىز ئۆيگە. ئېغىر كۆرمەي ھەممىمىز بىلەن رەسىمگە چۈشۈپ نېمە قىلىپ بەردىڭىز. ساۋاقداشلىرىمنىڭ ھەممىسى ئۇ رەسىمنى چوڭايتىپ ھازىرغىچە چەمبىرەكلەرگە چىقىرىپ تۇرىدۇ. شۇ چاغدا شۇنداق خوش بولۇپ كېتىپتىكەن. تۇنجى تونۇشۇش پۇرسىتى شۇ 2000-يىل بولغان. ئۇ ئەنۋەر ئاكام توغرىلىق گەپ چىقىپ قالدى. بۇ ئەنۋەر ئاكام دېگىنى مېنىڭ يۇقىرىدىن سانىغاندا ئۈچىنچى، ئىككىنچى ئاكام. ئىككىنچى ئاكام. شۇ چاغدا 2000-يىللىرى شۇ قەشقەرگە خىزمەت ئېھتىياجىدىن قەشقەر شەھىرىگە يۆتكىلىپ، ئائىلىسى بويىچە يۆتكىلىپ، ئۇ يەردە بىر 5-6 يىلغا يېقىن ئاشۇ يەردە تۇرۇپ قالدى خىزمەتتە. نېمە خىزمەت؟ ئۇ چاغدا ماۋۇ ئۈچىنچى دىۋىزىيە قەشقەردە بولىدۇ. ھە، توغرا، توغرا. ئۈچىنچى دىۋىزىيەنىڭ ئاۋۇ ئورگاننىڭ ھېلىقى يەر باشقۇرۇش خىزمىتىگە مەسئۇل بولۇپ تۇرغان ئۇ چاغدا. ھېلىمۇ ئاشۇ يەردىمۇ؟ ياق، ھازىر پېنسىيەدە. ھازىر يۇرتتا، تۇمشۇق شەھىرىدە. شۇ چاغدا شۇ يەردە خىزمەت ئىدى. ئەمدى بۇ ئوبۇلقاسىم ئۇ چاغدا ھېسابتا بالا، تېخى تېخنىكومدا ئوقۇۋاتقان ۋاقتى. لېكىن سەنئەت بويىچە. ئەمدى شۇنداق بارسام بىر پۇرسەتتە قەشقەرگە. بىز ئەلۋەتتە ئاكامنىڭ ئۆيىگە بارىمىز-دە، كۆرۈشكىلى. ئانام بار ئۇ يەردە، ئاكام ئانامنىمۇ ھەپتە-ھەپتە ئاپىرىۋالىدىغان. شۇ كۆرگۈسى كەپ كېتىپ، ئانامنىڭ بالىسىنى كۆرگۈسى كەپ كېتىپ، ئۇ ئانام ھايات بولغاندىكىن ئۇ چاغدا. بېرىپ شۇ يەردە تۇرىدۇ بىر ھەپتە. شۇ ۋاقىتلاردا بىر نەچچە قېتىم بۇ مەن ئوبۇلقاسىم بىلەن كۆرۈشۈشتىن بۇرۇن، ئانام رەھمەتلىك شۇ «بالام» دەيدۇ، «مۇشۇ يەردە بىر بالا بار، ئىسمى ئوبۇلقاسىمكەن. ئاشۇ بالىنىڭ سىزگە بەك ئەقىدىسى باركەن. سىز بولسىڭىز بولمىسىڭىز، مەن بىر نەچچە قېتىم كۆردۈم، مۇشۇ ئۆيگە كېلىپ، ئايشەم ئانا، مەن ئابدۇللا ئاكامغا بەك ئامراق، شۇڭا سىزگىمۇ بەك ھۆرمىتىم بار» دەپ، ئۆزىنىڭ مۇشۇنداق تاپقان كۆڭۈللىرىنى، مېۋە-چېۋە، قۇرۇق يەل-يېمىش دېگەندەك نەرسىلەرنى ئاپىرىپ، مېنى يوقلاپ چىقىۋاتىدۇ. ئەگەر پۇرسەت بولۇپ قالسا، ئاشۇ بالا بىلەن ئۇچرىشىپ قالسىڭىز، بىر قولىڭىزدىن كەلسە يېتەكلەپ قويۇڭ دېدى شۇ. ئانامنىڭكى بىر تاپشۇرۇقىچۇ بۇ. ئۇندىن كېيىن ئەنۋەر ئاكام ئەمدى، يەنى شۇ ئاكام بەكرەك تاپىلىدۇ. ياخشى بىر بالا باركەن، ياخشى بالىكەن بۇ. ئەمدى بەلكىم كىچىك بولغاندىكىن جىق نەرسىنى بىلمەسلىكى مۇمكىن. ناخشىغا ناھايىتى بەك ھەۋىسى باركەن. سىزگە ناھايىتى بەك ھەۋەس قىلىدىكەن. ئەگەر پۇرسەت بولۇپ قالسا، ئاشۇ بالا بىلەن بىر كۆرۈشۈپ قويۇڭ دېگەن مۇنداق. بۇ ئاكام بىلەن ئانامنىڭ ئىلتىماسىدا. ئەمما بۇ ئوبۇلقاسىمغا ئوخشاش بالىلار داۋاملىق ئۇچراپ تۇرىدۇ. بەزىسى بىلەن رەسمىي پۇرسەت بولىدۇ. باي ما ئۇكام دېگەندەك، ياكى ئارىلىق يىراق، ياكى ۋاقىت توغرا كەلمەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ بىر توغرا كېلىش بولدى-دە. تۇرسام، دەل بۇمۇ شۇ ئۇ چاغدا ياشلىقىدىكى كۈچلۈك بىر ئارزۇ، كۈچلۈك بىر ھاياجان. ھەممىنى يېڭىدىغان ۋاقتىمىز، ھەممىمىز ياش بولۇپ باققان. ئۇنداق ھېلىقى باي ئۆزى دېدى، قېلىنلىق قىلىپ دەپ. ئۇ قېلىنلىق ئەمەس، ئۇ بىر ھاياجان. شۇ پۇرسەتنى چىڭ تۇتمىسا، ئۇنىڭ بۇ پۇرسەت كېتىدىغانلىقىنى بىلىدۇ. ھەممە بولسا شۇ قېلىنلىقنى قىپتىكەن. شۇنىڭ بىلەن بىز ئالاقىلىشىپ قالدۇق. ئاكا، بىز ساۋاقداشلىرىم بىلەن سىزنى بىر ھېلىقى زىيارەت قىلىپ چىققان بولسام، پۇرسەت بەرگەن بولسىڭىز دەيمەن. بۇ بالىلارغا ماقۇل دەپ، ئەمىسە ئورۇنلاشتۇرۇڭ دېسەم، بۇلار كىچىك تېخى. سىرتتا بىر يەرنى توغرىلىشى كېرەك. بۇ ھېلىقى ۋاقىت تېخى يەتمەيدۇ. ئاندىن ئوقۇغۇچىلارنى ئۇنداق قىيناشقا تېخى بولمايدۇ. ھەرقانچە بولسۇن، كېلىڭلار ئەمىسە مۇشۇ يەرگە دەپ. ئاكاممۇ ھېلىقى ئۆزى تاپشۇرغان تاپشۇرۇق-دە بۇ. بولدى، ئاشتاق قىلدۇق. ئانچە-مۇنچە بىر ئاش-تاماقلارنى تەييارلاپ، بالىلار كەلدى. بىز شۇ مۇناسىۋەت بىلەن بۇ ئىنىم بىلەن تونۇشتۇق. ناھايىتى ئەستايىدىل خاتىرە قالدۇردۇق، رەسىملەرگە چۈشتۇق. شۇندىن كېيىن ئەمدى بىزنىڭ مۇشۇنداق بىر ئاكا-ئۇكىلىق، ئۇستاز-شاگىرتلىق مۇناسىۋىتىمىز رەسمىي باشلاندى. بۇمۇ بىر ھېلىقى، بەلكىم بىزنىڭ بىر ھېكمەتلەر بىلەن ئۇچرىشىشىمىز. بەلكىم بۇنى بىز ما دۆلەت تىلىدا يۈەنفېن. يۈەنفېن دەيمىزغۇ. بەلكىم بىر يۈەنفېن بولۇشى مۇمكىن. ئوبۇلقاسىم يېڭىساردىن تۇغۇلۇپ ئۆسۈپ، كىچىك ۋاقتىدىن، 4-5 ياش ۋاقىتلىرىدىن تارتىپ مېنىڭ ناخشىلىرىمنى ئاڭلاپ، يادلاپ، ئىختىيارسىز مۇشۇ يولغا مېڭىپ، ناخشا ئىچىدە ئۈلگە تۇتۇپ، ئاندىن كېيىن قەشقەر سەنئەت مەكتىپىگە كېلىپ ئوقۇش. شۇ ۋاقىتتا مېنىڭ قەشقەرگە بېرىشىم، مۇنداق بىر يۈەنفېن ئۇچرىشىشقا. شۇندىن كېيىن بىز ئاكا بولدۇق. كېيىن بايقىسام، بۇنى قەشقەردە كىچىك ئابدۇللا دەيدىكەن. چۈنكى بۇ ئاشۇ ۋاقتىدا ئاۋازنى ئۆگىنىۋەرگەندىكىن، بۇ تەقلىد ئاۋاز، ئاۋازنى تەقلىد قىلىشقا بەك ماھىر بولۇپ كەتكەنكەن-دە. قەستەن ئەمەس، ناخشا شۇنداق چىقىدىغان. شۇنداق چىقىدۇ، ھە. كېيىن مەن تېلېفوندا كۆرۈشۈپ باقتىم. تېلېفوندا، «ھەي» دېسەم، «ھوۋ» دەيدۇ، مەن. ئەكس سادا قايتىۋاتقاندەك. ئىنسان ئوخشايدۇ. ھەتتا گەپ قىلىشتا، پاۋۇزا بېرىشتە، گەپلەرنىڭ ئارىلىقىغا نەپەس ئېلىشلىرىدىن تارتىپ، ئانداق. بۇ بەك كۈچلۈك ھەۋەس-تە بۇ. بىزمۇ كىچىك ۋاقتىمىزدا شۇنداق بولۇپ باققان. شۇڭا بۇنى مەن ناھايىتى توغرا چۈشىنەلەيمەن. كېيىن بۇنىڭ تەرەققىياتىنىمۇ كۆردۈم. مەنمۇ بارسام ئۇ يەر بۇ يەردە يېتەكلەپ، بىللە مېنىڭ ئىنىم، مېنىڭ شاگىرتىم دەپ ئېلان قىلىپ تۇردۇم چوڭ-كىچىك سورۇنلاردا. ئاستا-ئاستا بۇ رېستورانلاردا ياخشى نەتىجە قازانغىلى تۇردى. شۇ چاغدا رېستوران دېگەن بىر ئوقۇغۇچىغا ياكى بىر يېڭى ناخشىچىغا چوڭ بىر سەھنىدە. چوڭ سەھنە. چوڭ سەھنە، بىر چېنىقىش مەيدانى. كۆرۈپ تۇردۇم. ساماۋەر رېستورانى، بۇنىڭ بىر يۇرتلۇقى ئاچقان چوڭ رېستوران شۇ ۋاقىت. ئەڭ باشتا مەن ئۇنىڭ ناخشىلىرىنى ساماۋەردە، ساماۋەر دېگەن رېستوراندا ئاڭلىدىم. بايام تېخى سورىغان مەن. شۇ يەر بارمۇ دېسەم، ھازىر چېقىپ ئۇ يەرنى بىنا باشقىچە بولۇپ كەتتى ھازىر. شۇ يەردە ناخشىلىرىنى ئاڭلىدىم. ماڭا ئاتاپ ناخشىلارنى ئېيتىدۇ، ئۇستازىم كەپتىكەن. ھەقىقەتەن بىر سىزگە ئاتاپ ئۆزىڭىزنىڭ ناخشىسىنى ئېيتىپ بېرىڭ. شۇ. خېلى بىز بارساق، ئالدىمىزغا سوۋغا-سالاملارنى ئېلىپ، جوزىلارنى تەييارلايدىغان تەرەققىيات-تە بۇ ئەمدى. شۇنداق. ئىقتىسادىي جەھەتتىن، مەنىۋى جەھەتتىن بېيىشقا باشلىدى. 2003-يىلغا كەلگەندە. مەن ئۈرۈمچىگە كەلدىم ئۇنىڭدىن كېيىن. سىزنى بانا تارتىپ كەلدىم. ئاكا، مۇشۇنداق بىر ناخشا قىلغۇم بار، تېجىم ئاكا، دېسەم، يەنى سىز كەڭ قورساقلىقىڭىز بىلەن بەش تال ناخشىنى ئۆز قولىڭىز بىلەن چېلىپ، نەنىڭ قىزى سەن قاتارلىق بىر تۈركۈم ناخشا، ئۆزىڭىز تېپىپ بەرگەن ناخشىلار. چېلىپ. بىكارغىمۇ يا؟ بىكارغا. ئاۋاز ئالىدىغان يەردىن ئۆزىڭىز تۇردىڭىز بېشىمدا. ھاياجان ئەمدى. بولمىغان يەردە توختا دەيسىز، بۇ يەرنى سەل تىترىتىپ ئال دەيسىز، ئاشۇنداق قىلىپ يۈرۈپ. ئۇ ئاۋازىمىز سىزگە غەزەپ ئوخشىسا، ئەينى ۋاقتىدا شۇ بىر خىل غەلىتىلىك يا بىر خىل بەك، مەن شەخسەن قاتتىق ھەيران قالغان. ئايرىيالمىغان ئىككى ئاۋازنى. ھە، توغرا. مەسىلەن، سىزدە قانداق ھېسسىيات بولغانتى ئاكا؟ لۇيىڭدا ئاڭلىسا ھەقىقەتەن دەرھال ئازىدىكەن خەقلەرچە. ھە، ئازىدۇ. ئابدۇللانىڭ ناخشىسىمۇ دەپ بىردەم ئاندىن بايقىيالايدىكەن. ھېلىقى بۇرۇن تارتىپ مېنىڭ ناخشامنى بۇنىڭغا ئوخشاش ئاڭلىغانلار، ھە، يا، ئەمەسكەن دەپ بايقىلا. بولمىسا ئۇقالمىغۇدەك دەرىجىدە. ئۇقالمىغۇدەك دەرىجىدە. ئاندا بولسا شۇ لۇيىن قىلىش جەريانىدا ئانداق قىل، مانداق قىل دېگەن بولسا، جىق ئەجىر ئۇ بەك جىق ئەجىر سىڭدۈرگەن. مېنىڭ شۇ لۇيىنپىڭدا ئاۋازدا ئولتۇرغان بولسا، كەڭ قورساقلىق قىلامسەن؟ ئادەتتە بىز ما كەسىپتىكىلەر بەك كەڭ قورساقمۇ كەلمەيمىز ئۆزئارا. سەل مۇشۇنداق كېلىمىز. لېكىن سىز بولۇپمۇ سىزنىڭ ئۆزىڭىزنىڭ ئاۋازىغا مېنىڭ ئاۋازىمنىڭ ئوخشىشىغا نىسبەتەن قىزغانماقتا يوق، قوللاپ چىقاي ئۇكام دەپ. شۇ بەش تال ناخشا بىلەن ناھايىتى ياخشى بولدى ئۇنىڭ تەسىرىمۇ. توغرا، توغرا. ئۇمۇ كۆرۈنۈشلۈك قىلغان. ھە، MTVلىق قىلدۇق. سۈرەتلىرىنى مۆمىنجان ئەپ بەرگەن ئۇ چاغدا. شۇ مۆمىنجان شۇ ئىشنى باشلىغان چېغى ئىدى. ئابدۇسەمى بىلەن، ئابدۇسەمى بىلەن ئىككىسى. شۇ ناخشىلار ئېسىڭدە بارمۇ ھازىر؟ بار، ھەممىسى بار. بۇ دېگەن قېنىمغا سىڭىپ كەتكەن ناخشا. مەن يېقىندا شۇ نەنىڭ قىزى دېگەن ناخشىنى قايتا ئاڭلىدىم. قايتا ئېيتىپ باققان. باشقا نېمە تاشلىۋەتمەسلىك كېرەك. ئەينى ۋاقىتتا مەنمۇ ئاشۇنداق قىلىۋاتىمچۇ، پات-پات ھېلىقى بۇرۇن خەلق ياخشى كۆرگەن ناخشىلارنى ئانچە-مۇنچە يەنە باشقىدىن. بالىلار تەلەپ قىلىپ تۇرىدىكەن، قايتا بىر قىلساڭ بولاتتى، مۇشۇنداق. شۇنىڭغا ئاساسەن قايتا قىلدىم. ئىشقىلىپ سىزنىڭ ياردىمىڭىز ماڭا تىل بىلەن تەسۋىرلىيەلمەيمەن، ئىشقىلىپ ئاكا. رەھمەت. ئۇستاز. ھە، بىزمۇ شۇنىڭدىن خوش بولىمىز ئەمدى. بىر كىچىككىنە، بەلكىم بىزنىڭ بۇ قولىمىزدىن كېلىدىغان ئىش بولۇشى مۇمكىن. پەقەت قورسىقىمىزنى سەل كەڭرەك قىلساق ياكى بولمىسا شۇ ئازراق ئاۋارىچىلىقتىن قاچمىساقلا، بەلكىم بىر ياخشى مايسا، ياخشى مېۋە بېرىدىغان چوڭ دەرەخكە ئايلىنىشى مۇمكىن. مېنىڭ ھاياتتا تۇتقان يولام شۇ. ئەمدى بىر 20-30 يىل مۇشۇ سەنئەت ساھەسىدە ئىشلەپ، بىر مايسىنىڭ كەلگۈسىدە مېۋە بېرىدىغان كۆچەتكە ئايلىنامدۇ ياكى بىر كېرەكسىز بىر دەرەخكە ئايلىنامدۇ ياكى ئەنە ئاغرىغۇدەك بىر ئىقتىدارنى بېرىدىكەنچۇ ئادەمگە. كۆكىدىن بىلمىدى. ھە، شۇنى بەلكىم مەن ئاغرىغان بولۇشۇم مۇمكىن شۇ ۋاقىتتا. بۇ ياخشى بالىكەن. بىرى مىجەزى ياخشىكەن. ئادىمىيلىكى ياخشىكەن. ئىككىنچىدىن، چوقۇم ئۈمىد بار. ئاشۇ ۋاقتىدا بەلكىم جىق ئادەملەر ساڭا دېگەن بولۇشى مۇمكىن. نېمىشقا دورايسەن؟ ھە. دوستلىرىڭنىڭ ئىچىدىن بولغانمۇ مۇشۇنداق گەپلەر؟ بولغان. دوستلىرىمنىڭ ئىچىدە، مەسىلەن، شۇ ئۆزۈڭنى نېمە قىلماي، نېمانداق بەك دورا، مېڭىش تۇرۇشلىرىڭدىن تارتىپ، گەپ سۆزلىرىڭدىن تارتىپ، نېمانداق سەن چاپلىشىپ قالدىمۇ يا ئابدۇللانىڭ دەيتتى. مەن ئۆزۈم ھېس قىلماي، ھېس قىلمىغان ئاساستا ئاشۇنداق بولۇپ كەتكەنتىم. بىز شۇ دوراشتىن بولىدۇچۇ ئەمەلىيەتتە. دوراشتىن بولىدىكەن. مەنمۇ كىچىك ۋاقتىمدا ئۇ چاغدا مۇنداق بىۋاسىتە كۆرۈش يوق. ياكى لۇيىڭ دەيلىمۇ يوق ۋاقتى. بىز ھەۋەسنى باشلىغان ۋاقتىمىزدا رادىيودا ئاڭلايتتۇق. مەسىلەن، ئىمىنجان يۈسۈپ ئاكىنىڭ، ئاندىن پەتتار رەھىم ئاكىنىڭ، ئابلىز رەھىم. ئابلىز رەھىم ئاكىنىڭ، رەشىدە داۋۇت، ئەزىز مامۇت. ئەزىز مامۇت، مۇشۇ ئاكىلىرىمىزنىڭ ناخشىنى رادىيودا ئاڭلىساق، بىر ئاجايىپ بىر ھېس تۇيغۇغا چۆمۈپ، ئاشۇ يىراقتىن بىلىپ بىلمەي ئاشۇنى ئۆزىمىزگە مۇنداق ئۇستاز تۇتۇپ، رىشتىمىز باغلىنىپ قالىدىغان ئىشلار بولغانچۇ. مەنىۋى جەھەتتە شۇنداق بولدى. مەنىۋى جەھەتتە شۇنداق ئۈلگە قىلىدىغان گەپكەن. شۇنىڭغا ئوخشاش. بۇ ناھايىتى توغرا چۈشىنىشكە بولىدىغان ئىشلار. ئاندىن كېيىندىن بىزنىڭ يەنە سېنىڭ ئارقىلىق بىلمەكچى بولغان، كۆپچىلىكنىڭ كۆڭۈل بۆلىدىغان بىر نۇقتىلىرى، ئوبۇل قاسىم ھازىر قانداق ئەھۋال؟ مەسىلەن، ئائىلە، تۇرمۇش جەھەتتە. توي قىلدىم، ئۆزۈمنىڭ ساۋاقدىشىم بىلەن توي قىلدىم 2006-يىلى. ھازىر ئىككى دانە قىزىم بار. بىر جۈپ قىزىم بار. بىر جۈپ قىزىم بار. ئىككى دانە دەپ كېتىپتۇ. توغرا. چوڭى تولۇقسىزغا چىقتى. كىچىكى باشلانغۇچنىڭ ئۈچىنچى يىللىقىدا ئوقۇيدۇ. تۇرمۇشۇم ئادەتتىكىدەك نورمال تۇرمۇش. يەنە شۇ داۋاملاشتۇرۇۋاتىمىز سەنئەت ھاياتىمىزنى. شۇ جەمئىيەتنىڭ، خەلقنىڭ ئېھتىياجىغا بېقىپ، شۇ كۇلۇبلاردا ھازىرچە. قەشقەر. سەھنە شۇ بولۇپ قالدى ھازىر. قەشقەر شەھىرىدە. ئۇنىڭدىن باشقا مۇنداق ئۇيانلارغىمۇ بېرىۋاتامسەن، يىراقلار؟ ئۇيان بۇيانغا مېڭىۋاتىمەن، ئۇ شەھەرلەرگە. تەكلىپ بىلەن؟ تەكلىپ بىلەن. 2-3 كۈنلۈك، 2 كۈنلۈك، 1 كۈنلۈك دېگەن. ئەمدى ھازىر بالىنىڭ چوڭى تولۇقسىزدا ئوقۇۋاتىدۇ. تولۇقسىز. كىچىكىچۇ؟ كىچىكى باشلانغۇچ ئۈچىنچى يىللىقتا. ھە، بۇ ئىككىسى بىر جۈپلۈك قىز، ئەمدى تەلەيلىك ئانا قىز پەرزەنت كۆردى دېگەن گەپ، بۇ ئانىسى تەلەيلىك ئوخشايدۇ. توغرا. يەنە بىرسى، سېنىڭ كۆڭلى ياخشى ئاتىغا قىز بالا بېرىدۇ دەيدۇ. باغرى يۇمشاق ئادەم. باغرى يۇمشاق ئادەم. شۇنداق بىر سەۋەبلەر بولۇشى مۇمكىن. قىزلارنىڭ بەختىنى بەرسۇن. يە. يېقىندا يەنە قانداق بىر پىلاندا بولۇۋاتىسىلەر مۇشۇ كەسپىي جەھەتتە؟ كەسپىي جەھەتتىن بىر تۈركۈم ناخشىنى ئىشلىتىپ، ئېپ، ئاۋازغا ئېلىپ، تەييار قىلىپ بېسىپ، ئۆگزىگە يېيىپ قويدۇم. قۇرۇتۇۋاتىمەن. ۋاقتى كەلسە چىقىرىمەن دەپ. لېكىن شارائىت ئوڭ كەلمەيۋاتىدۇ. ئەمدى چىقىرىمەن بىر-بىردىن. ئەمەلىيەتتە بۇ ئۇسلۇب دېگەن نەرسىنىڭ شەكىللىنىشى مۇنداق قىسقا بىر ۋاقىتنىڭ مەھسۇلى ئەمەس. شۇنىڭغا ئۇسلۇبتىن چەتنەپ كېتىش بىر قىيىن ئىش. بولۇپمۇ مۇنۇ ئوبۇلقاسىمغا ئوخشاش نەچچە ياش بالا ۋاقتىدىن تارتىپ بۇ ئۇسلۇبقا ھەۋەس قىلىپ شۇ يولدا ماڭغان بالىلارغا تېخىمۇ قىيىن. بىزنىڭ يېتەكلەيدىغىنىمىز ئامال بار، ئۆزۈڭ ئۇسلۇب يارات. شۇنى پەيدا قىل دەيمىز. ئەمما ئۇنىڭغا چوقۇم بىردەمنىڭ ئىچىدە يەت دېگىلى بولمايدۇ. پەقەت ھازىرقىدەك، ئەمدى ئوبۇلقاسىمكەن ماۋۇ. بۇ يەنە بەرىبىر ئابدۇللا ئاكامنىڭ شاگىرتى ياكى شۇ ئۇسلۇبتا چىقىۋاتىدۇ. ئابدۇللا ئاكامنىڭكىگە ئوخشايدىغان ناخشىكەن. يا شۇنداق ئېيتىلغان ناخشىكەن. لېكىن بۇ ئوبۇلقاسىم دەپ تونۇش كېرەك. توغرا، توغرا. بۇ ئاۋاز تۈسى، ئايرىملىق، مەسىلەن، خاسلىق. بۇلارمۇ خاسلىق بىلەن بەكرەك ئىپادىلەيدۇ. ئوبۇلقاسىم ئابدۇللا ئاكامغا ئوخشاش ناخشا ئېيتالايدۇ. لېكىن بۇ ئوبۇلقاسىم دەپ ئايرىسا، بۇنىڭ سەنئەت ھاياتىنىڭ ئۇزىرىشىغا پايدىلىق. توغرا. شۇڭا ئوبۇلقاسىم، ئابدۇللا ئىككى ئىسىمدە. ھە. مەن كېيىن ئاڭلىدىم. ناخشىلارنى ئاڭلاپ كېلىۋاتىمەن. ھەقىقەتەن ئۆزىنىڭ يولىدا. ئۆز ھېلىقى گەرچە مۇقىم ئوبۇلقاسىم ئۇسلۇبى دەپ يارالمىغان بولسىمۇ، ئۆزىنىڭ يولىدا يەنە. پەرق ئېتىش مۇمكىن. ئاندىن خاسلىقى بار ئۆزىنىڭ. بىر قېتىم رادىيو ئاڭلاپ قالدىم ماشىنىدا كېتىۋېتىپ. ئۇ چاغدا رادىيونىڭكى شىنخۇالىرىم تازا ياخشى ئەمەس بىر يەردە، لېكىن ئاساسەن مەزمۇندىن خەۋەر تاپتىم. ماڭا ئاكام مۇشۇنداق دېگەن، شۇندىن كېيىن مەن بىر 2 يىلدەك مۇشۇ ئۈستىدە ئىزدىنىپ، ھازىر شۇ تەرەپكە مېڭىۋاتىمەن دېگەن بىر رادىيودا ئاڭلاپ قالدىم، ياق، تۇيۇقسىز. ئاندىن كېيىن تېلېفون قىلدىم، توغرا بوپتۇ. بەلكىم سەن چوڭ بولۇۋاتقان بولۇشۇڭ مۇمكىن. ئەگەر بۇنداق كېتىۋەرسەڭ، كەچكىچە ئالدىدا مېنىڭ ئىسمىم چىقىدۇ، بىر ناخشىنى ئېيتساڭ. ئابدۇللا ئاكامنىڭ شاگىرتى ئوبۇلقاسىم بولدى ياكى بولمىسا ئابدۇللا ئاكامدەكلا ئېيتىپتۇ دېگەن گەپنى ئاڭلاپ كېتىۋەرسەڭ. ئوبۇلقاسىم، قايسى ئوبۇلقاسىم؟ ئابدۇللادەك ئېيتىدىغان ئوبۇلقاسىم شۇ دەپ ماندا دەيدىغان. ئانداق بولۇپ قالسا، ساڭا ياخشى بولمايدۇ. ئەمدى بۇ بىر ئۇستازنىڭ دېيىشكە تېگىشلىك گېپى. ئۇنى چوقۇم توغرا يولغا يېتەكلەش كېرەك. ئۇنىڭغا يېتىش، يەتمەسلىكى ياكى غەيرىتى ياكى مەن ئۇنداق قىلمايمەن، چوقۇم سېنى دوراپ ئېيتىۋېرىمەن دېسىمۇ ئۆزىنىڭ ئىختىيارى. شۇنداق، شۇنداق. شۇنىڭ بىلەن ھازىر مېنىڭ چوقۇم ئوبۇلقاسىم ئۆزى بولۇپ چىقىۋاتىدۇچۇ. ھازىر بىر يېقىندا بۇرۇن ئېيتقان ناخشىنى قايتا ئېيتتى. مەن ئۇنى ئاڭلىدىم. شۇنىڭ بىلەن ئۆزى بۇ غەيرەت قىلغان يەرگە يېتىپتۇ دەپ ئويلىدىم. ئۇزۇن جەريان كەتتى. يىغلاپ تۇرۇپ كەچتىم سىزنىڭ ئاۋازىڭىزنى ئاڭلاشتىن بۇرۇن. بۇرۇن، ئاسان ئەمەس. كىچىكلىكتە سىزنىڭ كونسېرتلىرىڭىزنى، ئۇ يانلىرىڭىزنى ئاپىرىتتىڭىز. ساۋاقداشلىرىم بىلەن چىرىتتىم، مەسىلەن، 2000-يىلى، 99-يىللىرى. مەن يوق بولۇپ كېتىپتىم شۇ مەيداندا، مەست بولۇپ كېتىپتىم ئىشقىلىپ. شۇ سىزنىڭ ناخشىلىرىڭىزنى ئاڭلاپ ئولتۇراپ. ھەتتا ئۇ ياندىن تاقاپ، ياتاققا بېرىپ يېشىلمەيتتىم بۇ مەستلىكتىن. ھېچكىم گەپ قىلغىلى قويمايدۇ، گەپ قىلماڭلار ماڭا ھېچ. بىردەم جىم تۇرۇپ، بىردەم جىم تۇرۇۋالاي مەن. بۇ ساڭا چۈشۈڭدە. ئاجايىپ ئىشقىلىپ. بۇ ھەقىقەتەن ئاشۇنداقتى. تام رەسىملىرى ھېلىقى ئۆيگە چاپلىۋەتكەن، ياتاقلىرىغا چاپلىۋەتكەن ياخشى كۈرەشتىن بىر دەرىجە ھالقىپ كەتكەن ئىشتە. بۇنىڭغا ئامال يوق، قارا. بۇ ھەۋەس، ھېلىقى ئۈلگە تۇتۇش دېگەن، بىزدە مەستانە دەيمىز ئەمدى. چۇڭبەي دەيمىز، مەستانە دەيمىز. ئۇ مەستانىنىڭ ئىچىدىكى شۇ كەسپىي مەستانىدە، بۇ باشقا ئاڭلىغۇچىلاردىن ئەمەس. ئاڭلىغۇچى ئەمەس-دە. بۇ رەسمىي ئېيتقۇچىدىن-دە. شۇڭا بۇنىڭ تېخىمۇ كۈچلۈك بولىدىغىنىغا ئامال يوق، بەزى نەرسىلەرگە ھېس قىلىشقا بولىدۇ. سەركەردە ئەلكۈيەر چىش پاستىلىرى ھاياتىمنىڭ ھەر پەسلىدە ماڭا ھەمراھ. ئۇ ئۆزىدىكى ساپلىق ۋە سەمىمىيلىك بىلەن ئىزچىل تۇرمۇشۇمدا مۇھىم رول ئېلىپ، مەن بىلەن بىرگە ھاياتىمنىڭ ھەر بىر كارتىنىسىغا شاھىت بولۇپ كەلدى. سەركەردە چىش پاستىلىرى چىش ۋە چىش مىلىكى توقۇلمىلىرىنى قوغدايدۇ. ئېغىز بوشلۇقىدىكى ماددىلارنىڭ غەيرىي پۇرىقىنى يوقىتىدۇ. سەركەردە ئەلكۈيەر چىش پاستىلىرىنى ھەممىڭلارغا تەۋسىيە قىلىمەن. سەركەردە ئەلكۈيەر يۈرۈشلۈك چىش پاستىلىرى. چىش ساغلاملىقىغا ئەھمىيەت بېرىش، ئۇ بىر مەسئۇلىيەت. چىشنىڭ ساغلاملىقى تەن ساغلاملىقىنىڭ كاپالىتى. ئۇزۇن يىللاردىن بېرى چىش ئاسراشتىن ئىبارەت بۇ مۇھىم ۋەزىپىنى سەركەردە چىش دوكتورى چىش پاستىسىغا تاپشۇردۇم. شۇنداقلا ئۇنىڭدىن كۆزلىگەن نىشانىمغا يەتتىم. يۈزىڭىزگە ئەڭ يارىشىدىغىنى ئىللىق كۈلكىڭىز. كۈلكىڭىزگە يارىشىدىغىنى دۇردانە ساغلام چىشىڭىز. چىش ساغلاملىقى مەسىلىسىنى مەن سەركەردە چىش دوكتورىغا تاپشۇردۇم. سەركەردە چىش دوكتورى يۈرۈشلۈك چىش پاستىلىرى. گاھ ئۆيدە، گاھ سەپەردە، چاچ ئاسرىماق بولساڭ ئەگەردە. كۆرۈۋاتقىنىڭىز سەركەردە خەلقئارا سودا چەكلىك شىركىتى تاجدارلىقىدا ئېلىپ بېرىلىۋاتقان خۇش كەلدىڭىز پروگراممىسى. ئاندىن ماۋۇ يەنە بىر سوراپ باقماقچى بولغان گېپىمىز، يەنە بىلمەكچى بولغان پىكىرلىرىمىزدىن بىرسى. سېنىڭ ھازىر بىر جۈپ قىزىڭ بار. چوڭى ھازىر تولۇقسىزغا چىقتى. تولۇقسىزنىڭ بىرىنچى يىللىقىدا ھازىر. بىرىنچى يىللىق. بىز تولىراق يەنە بىر قىزىقىدىغان نۇقتا شۇ بالىلار قانداقراق ئۆزىنىڭ ئوقۇشى. ئۇنىڭدىن باشقا، بۇ بىر سەنئەتچىنىڭ بالىسى. ئۇنىڭدا سەنئەتكە نىسبەتەن قىزىقىش بارمۇ؟ بالىلىرىڭنىڭ ئىچىدە. قىزىقىش بولۇپمۇ چوڭ قىزىمدا قورقۇنچلۇق بىر قىزىقىش بار ئاكا. ئۆزۈم قورقايمەن ھەتتا. ھەقىقەتەن. 13 كىردىم، شۇ 6-ئاينىڭ 27سى تولۇقسىز بىرىنچى يىلدا ئوقۇۋاتىدۇ. بۇنىڭ كورېيەنىڭ بىر يەتتە كىشىلىك بىر گۇرۇپپىسى بار ئىكەن ئەمدى. ئوغۇللار گۇرۇپپىسى ئىكەن-دە. ناخشىچىلار. ناخشىچىلار. بۇ ئوغۇللارمىكى دېسە، قىزلارغىمۇ ئوخشاپ قالىدىغان بۇلار. ئولتۇرۇپ قالغان بىر. بىرسىنىڭ چېچى سېرىق، بىرسىنىڭ شاپتۇل چېچىكى، بىرسىنىڭ يېشىل. قۇلاقلىرىدا بۇرۇنلىرىغىچە ھالقا ئۆتكۈزۈۋالغان ھەتتا. توغرا، ئاشۇنداق ئۇلار. چوڭ قىزىم ئەمدى ئاشۇنداق ئاجايىپ قىزىقىپ كېتىپتىكى. پۈتۈن تاپقان تەگىنىگە مەن يوللاپ بەرگەن مانى خىراجەت قىل دېگەن پۇلغا بىرمۇچان ئۇيان بۇيان قىلماي، ئاشۇنىڭ ماتېرىياللىرى، ئاشۇنىڭ پىلاستىنكىلىرى، ھەر خىل رەسىم ئالبوملىرى. پۈتۈن زات دۈم يېتىپ قوپاپ، شۇلار شۇنداق ھەۋەس قىلىپ جىق تەربىيە قىلدىم بۇ قىزىمغا. ياق، ئەمدى ئۆزىنىڭ قىزىقىشى. قىزىقىشىنىڭ بىر يولى بولدى، مەن توغرا دەپ قارىمىدىم بۇنى ھەقىقەتەن. ئەمدى ئاتلاپ، ئاشۇ كورېيەلىك جىنغا ئوخشايدىغان ئاشۇ نېمىلەرگە ھەۋەس قىلمىسۇن، بىزنىڭ ما جۇڭگودىمۇ بالىلىرىمىز ھەۋەس قىلىپ، ياخشى كۆرىدىغان ناخشىلار، كومۇن ناخشىلار بار، سەنئەت مەدەنىيىتىمىز بار. مېنىڭ كاللامدىن پەقەت ئۆتمىدى، ھازىر جىق دەتالاش بولۇپ كەتتى قىزىم بىلەن ئىككىمىز. ئىككىڭلار ئولتۇرسا شۇ توغرىلىق تالاش بولىدۇ. قىيدىشىشلار، گەپلەشمەسلىك، ھەپتە-ھەپتىلەپ. سەن نېمە قىلساڭ قىل، مېنى مانىڭدىن ئايرىما، چەكلىمە دەپ. ئۇنداق بولسا شۇ دەرىجىدە بەك، ھەتتا كېسەل بولۇپ كەتتى دېسەم بولىدۇ شۇ يولنىڭ شۇ نېمىسىدە. يولىدا بولۇش كېرەك ئىدى ئەسلى. سېنىڭچە ئاشۇ چوڭ قىزىمىز بۇ مىجەزىدە بۇرۇنقىغا ئوخشىمايدىغان ئۆزگىرىش بولۇۋاتامدۇ؟ ئۆزگىرىش بولۇپ كەتتى. بۇرۇن ئۇيغۇر ناخشىلىرىنى ئاڭلايتتى، مىجەزىمۇ ئۆزىمىزگە لايىقتى. ھازىر ئەمدى پەقەتلا كورېيەچىلا بولۇپ كەتتى بۇنىڭ. تاماقلىرىدىن تارتىپ، ئاشاققا ھەۋەس قىلىۋاتىدۇ. كىيىم-كېچەكتىن تارتىپ. مېنى بولدى ھاياتىمدا ئاشۇنىڭ كېچىلىكىگە بىر قېتىم قاتناشتۇرۇپ قويسام، مەن سەندىن ھېچقانداق نېمە ئۈمىد قىلمايمەن. شۇلام تەلىپىم بار ئىدى. ما كۈچلۈك ھەۋەس ئەمدى. ما بەك كۈچلۈك بولاپمۇ، قارا مەنچە ئۆزگىرىدۇ، مەنچە ئۆزگىرىدۇ بۇ. ئۆزگىرەمۇ؟ ئۆزگىرىدىغان چىراي ئەمەس. كىچىك بالىدا ئاشۇنداق ھەر خىل ھەۋەس بولىدۇ. ئۇ ئاستا-ئاستا ئۆزگىرىدۇ. بۇ بالىلار ئەمەسمۇ تېخى؟ ھازىر تولۇقسىزنىڭ بىرىنچى يىللىقىدا بەلكىم شۇنداق قىزغىنلىقتىن باشقا نەرسە يوقچۇ بالىلاردا ھازىر. ئوۋشاڭ دەيمىزغۇ. مەسىلەن، ئۇلار مەستانە، مانا رەسمىي مەستانە. ئۇ سېنىڭ قىزىڭ بەلكىم ئاشۇ پۈتۈن ھېسسىيات بىلەن كىرىپ كەتكەن بولۇشى مۇمكىن. بالىلارچە ھېسسىيات بۇ. بۇنىڭغا لېكىن بالىلار دېگەندەك ئۆزگىرىدۇ، ئەمما بىز توغرا يولغا ئۆزىمىز يېتەكلىشىمىز كېرەك. ئۆزىمىز يېتەكلىمىسەك بولۇپمۇ قىز بالا بىلەن، قىزىمىز بىلەن ئەمدى ئامال بار، ناھايىتى سىلىق، سىپايە پاراڭلاشمىساق بولمايدۇ. مەنمۇ قىزىم بىلەن ئانچە-مۇنچە مۇشۇنداق ئوتتۇرىمىزدا كۆز قاراش، ئۇمۇ چوڭ بولدى ئەمەسمۇ؟ كۆز قاراش توغرىسىدا، ئوخشىماسلىق توغرىسىدا پىكىر قىلىشىپ قالىمىزچۇ. كىچىك ئىختىلاپلار يۈز بېرىپ تۇرىدۇ. مەن ئومۇمەن شۇنداق كۆڭلۈمگە كېلىدىغان گەپ قىلسىمۇ، بىر ئۇلۇغ كىچىكتىن ئۆتۈپ سېنىڭكىدىن. خەپ دەپ قويىدۇ. دەۋېتىپ، ئاندىن تېلېفون ئېلىپ يا بولمىسا تېپىپ. ھېچنېمە بولمىغاندەك، بالام، ياخشىمۇ؟ ئاشۇنىڭغا موھتاج بۇلارچۇ. ئۆزىنىمۇ ئۇنتۇلدۇرۇۋېتىپ ھېلىقىنىچۇ، دادىسىدىن ئاغرىنىپ قالغان يەرلىرىنى باشتا ئۇنتۇلدۇرۇۋېتىپ، ئۇنىڭ كەينىدىن ناھايىتى ھېچنېمە بولمىغاندەك. ئالدىدا گەپلىرىنى ئاڭلاپ، توغرا، ھە، دەپ چۈشىنىپ ئۇنىڭ گېپىنىچۇ. ئاستا ھەممە گېپىنى دەپ بولغاندىن كېيىن، بەلكىم سېنىڭ ئاشۇ ئۇ قىزنىڭ ھەۋەسلىرىگە ناقايىللىقىڭنى بىلىپ بولدى دېگىنە، بىلدى ھازىر. بىلدى، بىلدى، بىلدى. شۇڭا بەلكىم سەن بىلەن مۇشۇ توغرىلىق پىكىرلەشسە، ئاچچىقلىنىشى، غەزەپلىنىشى ياكى يىغلاپ كېتىشى مۇمكىن. يىغلايدۇ، تولا يىغلاپلا ھەل قىلىدۇ. قىز بالىنىڭ ئەڭ چوڭ قىلالايدىغان ئىشى يىغا. مېنىڭ قىزىم ماشۇنداق ھەل قىلىدۇ ئىشنى. دادا دەپلا يىغلايتتى. مەندىن كەتسىمۇ، ئۆزىدىن كەتسىمۇ ئاشۇنداق. ھە، ماقۇل دەپ قۇچاقلاپ تۇرۇپ، يىغىسىنى تولۇق يۇتۇۋېتىپ، ئاندىن بالام، توغرا، ئەمما دەپ مۇنداق قىلىمەنچۇ. ئۇ ئىتتىكرەك تەسىر قىلىدىكەن بالىغا. نېمىشقا بۇنداق قىلىسىز، بۇ خاتا دەۋەتكەندىن بالىلارغا مانداقراق قىلغىنىمىز ياخشىراق تۇرىدۇچۇ. ئەمما سېنىڭ زادى باش تارتمايدىغان بۇرچۇڭ ئۇنى توغرا يولغا ئۆزۈڭ يېتەكلەش، ھە. قارىغان يولغا. مەن ھازىرغىچە بەك جىق پاراڭلىشىپ كەتتىم بۇ قىزىم بىلەن. ناھايىتى چىرايلىق پاراڭلاشتىم. گاھ ئاچچىقىم كەپ كەتسە، ئۇرۇۋېتىمەن جۇما دەپ قويسام، ئۆزى كۈلگۈسى كەپ كېتىدىكەن، ئاپىسىغا دەپ، دادام ئاندىن كۈلگۈم كەپ كېتىدىكەن. ئۇرمايسەن؟ ئۇرمايمەن ئەمەلىيەتتە. ھازىرغىچە ياخشىلا گەپ قىلدىم. پۈتۈن ياخشى مۇئامىلە قىلدىم، ياخشى گەپ قىلدىم. قەشقەرگە كېتىشكە ئەڭ ئۆچتى بۇ قىزىم. شۇنىڭدا بىر قورقۇتاي دەپ، مۇنداق قىلىۋەرسىڭىز، مۇنداق قەشقەرگە ياندۇرۇپ ئەكېلىمەن دېسەم، مەن قەشقەرگە كېتىمەن دەپ تۇرۇۋالدى بۇ يېقىننىڭ. ئانىدىن ۋاز كەچمەيمەن. ھە، ئانىدىن ۋاز كەچمەي قەشقەرگە كېتىدىكەن. مۇنداق ئىش بار. ھازىر بەك ھەقىقەتەن. ئەگەر، مەسىلەن، بۇ بالىنىڭ قەلبىدە ياكى ۋۇجۇدىدا ئاشۇنداق بىر پارتلاش خاراكتېرلىك بىر كۈچ بار دېگەن گەپ. ئۇنىڭدا ئەگەر ئاشۇ ئەقىدىنى، ئاشۇ ھازىرقى ئاشۇ يەتتە كىشىلىك زوقىغا قاراتقان ھەۋەسنى ياكى شۇ قىزغىنلىقنى ئاستا يۆتكەپ يەنە بىر نەرسىگە قويىدىغان ئىش بولسا، مەسىلەن، ئۆگىنىشكە ياكى بىر كەسىپلەرنى ئۆگىنىشكە، ئەمما بۇنىڭدىن كۈچلۈك بىر نېمە بولمايدۇ-دە، ئۇنىڭ ئىلگىرىلەتكۈچ كۈچى بولمايدۇ. دېمەك، ئۇنىڭدا ۋۇجۇدىدا بار. ھەر قانچە ئىش بولسۇن، ۋاز كەچمەيدىغان بىر ئىرادە بار بولۇپ بولغان مانا. ئاشۇ ئىرادىنى ئەگەر توغرا يولغا يېتەكلىسەك، ئاشۇ ئىرادىنى ئۆزىنى باشقا بىر ئىشقا قويالىساق، چوقۇم ياخشى نەتىجە چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئۇنى يەنە زېرىكمەي، تېرىكمەي. بىزنىڭ زېرىكىدىغان ھېچقانداق ھەققىمىز يوق. يەنە ئېرىنمەي، مېنىڭچە يۇمشاق تەدبىرلەر بىلەن بۇنى ئۆزگەرتەيلى. بەلكىم بىزنىڭمۇ ياردىمىمىز تېگىپ قېلىشى مۇمكىن. توغرا، توغرا. مەن ئوبۇلقاسىم، بالامنىڭ ئىسمى نېمىتى؟ سەھەر. سەھەر ئەگەر مۇشۇ پروگراممىنى كۆرۈپ قالسا، بەلكىم دەپ يەنە بىر خىل سەل ئويغىنىش يا خىيالغا كېلىشى مۇمكىن. بىز ھەۋەس قىلماڭ دېمەيمىز. چوقۇم ھەۋەس بولۇش كېرەك، ئىرادە بولۇش كېرەك، ئارزۇ-ئارمان بولۇش كېرەك. لېكىن بۇنى توغرا يولغا، ئەڭ بىزگە نەتىجە كۆرسىتەلەيدىغان، ۋۇجۇدقا چىقىدىغان ئىشلارنى ئۈستىدە ئويلانساق تېخىمۇ ياخشى بولىدۇ. كېيىن كۆرۈشكەندە بىز سىز بىلەن ئايرىم پاراڭلىشىمىز، قىزىم، ھە؟ ئاندىن بالىمىزنىڭكى تېمىسىدىن كېيىن يەنە بىزنىڭ كۆپچىلىك بىلەن ئورتاقلاشماقچى بولغان مۇنداق كۆڭلىمىزدىكى بىر پاراڭ بار. ئوبۇلقاسىم ئۇزۇندىن بېرى ناخشا ئېيتىۋاتىدۇ. ھازىر ئىجادىيەت سېپىگە كىرىۋاتىدۇ. ئەمدى بۇ تۇرمۇش يولىم پەقەت مۇشۇ ناخشا بىلەنلىمۇ؟ مېنىڭ ئاڭلىشىمچە، ئوبۇلقاسىم ئازراق تىجارەت يولىغا مېڭىۋاتىدۇ دېگەن مۇنداق ئۇچۇرلارغا ئىگە بولغان. كۆپچىلىكنىڭ بىلمەكچى بولغىنى، ھازىرقى تۇرمۇش قانداق ئىقتىسادىي كاپالەت بىلەن مېڭىۋاتىدۇ ياكى شۇ بىزنىڭ ناخشىمىز بىلەن كىرگەن كىرىمدىمۇ يا باشقا يول تۇتقانمۇ؟ قوشۇمچە تىجارەت بارمۇ؟ تىجارەت بارمۇ؟ ئەمدى بۇ كەسىپتە مەن دېمىسەم سىز بىلىسىز، كىرىمدىن چىقىمى بەك ئاۋۇپ كېتىدىكەن. بىر ناخشا ئىشلىسەك، ئىجادىيەت يازسام 8-10 مىڭ كويسىز ئالالمايدىكەنمىز بىر ناخشىنى. توغرا، توغرا. ھەقىقەتەن. تاپقان پۇل ھېلىقى ئۆيدىكى ساۋات بازارغا توغرا كەلمەپتۇ دېگەندەك. بۇ كەسىپتىن تاپقان پۇل ئاياغقا توشۇمىدى ھېسابتا. شۇڭا مەن بىر قوشۇمچە بىر كەسىپ قىلىپ باقاي دەپ، تاتلىق تۈرۈمە تورت دۇكىنىدىن بىر تال قىلىپ قويغانتىم، 3 يىل بولدى ھازىر. قەشقەردە. ئەمدى كىچىك بولسا مانا شۇ دۇكاننى قىلىپ قويۇپتىكەنمەن، ئانىڭ نېمىسى بىلەن چانماي ئۆتۈپ كېتىپ بارىمەن يەنە ئۆزۈمنىڭ نېمىسى بىلەن. ئىسمى نېمە؟ تاتلىقزادە. تاتلىقزادە. تاتلىقزادە تورت سەنئىتى. ئورنى قەشقەر شەھىرىدىمۇ؟ ئورنى قەشقەر شەھىرىدە. قايسى كوچا بۇ؟ مالىيە سودا مەكتەپنىڭ يېنىغىلا توغرا كېلىدۇ. كونا مالىيە سودا. ئورنى ياخشىكەن. ئورنى ياخشى يەردە. سورىشىمدا بىزمۇ بېرىپ قالساق، ئۇدۇل ئاشۇ بارساق سېنى تاپالايتتۇق. غەزەپ قارشىلىۋېتىمەن لېكىن. تاتلىقزادە دەپ. ئۇنىڭ كىرىمى بىر نورمال بولۇۋاتامدۇ؟ ئۇنىڭ كىرىمى نورمال بولىدۇ. ئىشقىلىپ خىزمەتچىلەرنىڭ مائاشلىرىنى تاپىپ، دۇكان ئىجارىسى، قوشۇمچە مەن ناخشىلىرىمغا ئىشلىتىۋالىمەن. ئايرىم تاپقان پۇللىرىنى. ئەسلى مەقسەتمۇ شۇ دېگەن. ئەسلى مەقسەت شۇ زادى. ئوبۇلقاسىم بىلەن چىرايلىق پاراڭلاشتۇق. دۇكاننى قىلىۋاپتۇ. بۇ ياخشى بوپتۇ، لېكىن ماۋۇ ئۆزىنىڭ ئۇستازىدىن يامانراق. بۈگۈن نۇرغۇن ياخشى سوئال-جاۋابلار بولدى. سېنىڭ ھاياتىڭ توغرىسىدا يەنە بىر ئورتاقلىشىش بولدى. ئۆز نۆۋىتىدە بىز ئولتۇرغانلار بىلەن، كۆرۈۋاتقانلار بىلەن مەن ھەم سېنىڭ كەسپىي ھاياتىڭدا تېخىمۇ زور نەتىجىلەر بولسۇن دەپ تىلەيمىز. شۇنىڭ ئالدى بىلەن سىزگە چىن يۈرىكىمدىن رەھمەت ئېيتىمەن، شۇ قۇرۇق تىلىمدا ھازىرچە. رەھمەت. بىر ناخشىنى تەڭ ئېيتىدىغان يېرى كەلدىغۇ. شۇ خەلق ئالەم ئالدىدا بىر دېۋالسام شۇ بىر تال ناخشا بىر. ھە، بۇ كېيىنكى پىلاندا دەمسە؟ ھە، ھە. خوپ، بولدى، بۇ بولىدىغان گەپ. ھە، بۇ 20 يىللىق ئارزۇ. چىقىمنى ئۆزۈڭ قىلامسەن؟ مەندىن. يا تورتخاندىن، يا خوگوخاندىن تاپقان. خوپ، خوپ. مۇشۇنىڭغا بىر نېمە قىلىپ بەرگەن بولسىڭىز دەپ، مۇشۇ ئېكراننىڭ ئالدىدا بىر دېيىۋالاي سىزگە. مۇشۇ كۆپچىلىكنىڭ ئالدىدا ۋەدە قىلىمەن. مۇشۇ ئۇكام بىلەن 20 نەچچە يىل ئۇستاز-شاگىرتلىق مۇناسىۋىتىدە بولدۇق. ھازىرغا كەلگۈچە ھەقىقەتەن بىرەر ناخشىنى بىللە ئېيتىش پۇرسىتى بولمىدى. ھەم ئۆزىمىزمۇ بۇ توغرىلىق، بۇنىڭ ئارزۇسىنى بىلمىگەندىكىن مەن ئىزدەنمىدىم. مەن دېيىشكىمۇ جۈرئەت قىلالماي ئۆتۈپ كېتىپ بارىمەن بۇ ۋاقىت. دەۋالدى، سىلەرنىڭ ئۆزۈڭلار جۇمۇ. چوقۇم يېقىن كەلگۈسىدە بۇ ئىلتىماسىڭنى چوقۇم ئورۇنلايمىز. ساغلاملىقىمىز ياخشى بولسۇن. بۇ ئارزۇ ھەۋەسلەرگە يېتەيلى. رەھمەت. بۈگۈن ناخشا ئاڭلىمامدۇق، شۇنداق بولغاندا؟ ۋوي، ئاڭلايمىز، مەن قۇرۇق كەلمىدىم. ھە، شۇڭا دەيمەن. قېنى؟ قېنى ئەمىسە. ھەر سەھەر بىر ئەركەكنى كۈتۈپ تۇرىدىغىنى يۈكسەك مەسئۇلىيەت. ئەمما سەركەردە ئەلكۆيەر ئەرلەر يۈرۈشلىرىگە ھەمراھ بولغان ھەر بىر كۈننى مەن چەكسىز مەمنۇنىيەت ئىلكىدە كۈتۈۋالىمەن ۋە تولۇپ تاشقان ئىشەنچ بىلەن باشلايمەن. سەركەردە ئەلكۆيەر ئەرلەر يۈرۈشلۈكى ۋە چاچ يۇيۇش سۇيۇقلۇقى قامىتىمگە يەنىمۇ سالاپەت بەخش ئېتىدۇ. چولپانلارغا خاس جەزبىدارلىقنى سىزمۇ سەركەردە ئەرلەر يۈرۈشلۈكىدىن تاپالايسىز. سەركەردە ئەلكۆيەر ئەرلەر تېرە ئاسراش يۈرۈشلۈكى ۋە ئەلكۆيەر مەھسۇلاتلىرى. گاھ ئۆيدە. ئۆيدە، گاھ سەپەردە، چاچ ئاسرىماق بولساڭ ئەگەردە. كۆرۈۋاتقىنىڭىز سەركەردە خەلقئارا سودا چەكلىك شىركىتى تاجدارلىقىدا ئېلىپ بېرىلىۋاتقان خۇش كەلدىڭىز پروگراممىسى. مەن سەپەرگە ماڭغان چاغدا يىراققا ئانام، قالغانتىڭىز ئاق يول تىلەپ پىراقتا ئانام. سوۋغات ئېلىپ يېنىپ كەلسەم دىدار سېغىنىپ، جان ئانام. ئەجەل قۇشى ئاپتۇ سىزنى پىراقتا ئانام. سوۋغات ئېلىپ يېنىپ كەلسەم دىدار سېغىنىپ، جان ئانام. ئەجەل قۇشى ئاپتۇ سىزنى پىراقتا ئانام. ئېلىپ كەلگەن نېمەتلەردىن يېگۈزەلمىدىم. ئاتاپ ئالغان كىيىملەرنى كىيگۈزەلمىدىم. قۇچاق ئېچىپ پېشانەمگە سۆيگۈزەلمىدىم، جان ئانام. سىزنى ئىزدەپ باراي ئەمدى قاياققا ئانام؟ قۇچاق ئېچىپ پېشانەمگە سۆيگۈزەلمىدىم، جان ئانام. سىزنى ئىزدەپ باراي ئەمدى قاياققا ئانام؟ تەقدىر شۇنداق رەھىمسىزكەن، يولى تار ئىكەن. ئەي، ئاتا-ئانا پەرزەنتلەرگە غەمگۇزار ئىكەن. بۇ دۇنيادا ئەۋلاد مەڭگۈ قەرزدار ئىكەن. ئەي، ئەجىر قىلاي مەنمۇ سىزدەك ئەۋلادقا ئانا. بۇ دۇنيادا ئەۋلاد مەڭگۈ قەرزدار ئىكەن، جان ئانام. سىزدەك ئەۋلادقا ئانا. ئەجىر قىلاي مەنمۇ سىزدەك ئەۋلادقا ئانا.